الذي لا يحصي ثناءه إلا هو. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته. والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين، سيما خاتمهم وأفضلهم أبي القاسم محمد. وعلى أهل بيته الأطيبين الأطهرين، سيما بقية الله في العالمين، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء، واللعنة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات. اللهم صل على محمد وآل محمد. خدا را شکرگزار هستیم که مو را زندگی عطا کد تا د مجلس عزای ابا عبدالله حسین علیه السلام که در حقیقت ادامه دادن تحریک امام حسین علیه السلام استه، منی شی مو شرکت مونی درو و مو را ای زندگی عطا شد که لحظه های قیمتی ازی ماه عزا را مو درک کنی و سامان سفر دنیا و آخرت خو را د ازی ذریعه مو آماده کنی. مو محبان اهل بیت د طول تاریخ و د امزی زمان، د امروزنه روز، بری ازی عزای امام حسین بسیار زیاد مو خرچ مونی، ټایم خو ره مو بسیار خرچ مونی، از زندگی خو مو برای ازی عزاداری خرچ مونی، مال خو ره مو خرچ مونی و محنتای خو ره مو برای ازی خرچ مونی. امی رنگا که یک مجلس استه، ای رنگا هزارها مجلس امی وقت و بعد ازی برپا موشه در کل دنیا. هزارها یعنی کم نیه، د امزی ملبن هیچ نباشه، اگو کم سے کم 20 جای کلان مجلس است. و علاوه ازو مجلسا که د خانه ها موشه، او الگ استه. امی تا اجتماعی مجالس د امزی ملبن جا تک ما معلومات درم، کم سے کم د 20 جای مجالس موشه و امی تا شمو سوچ کن د دیگه ملکا د چی حد باشه. و خرچ ازو د حساب روزانه اگر مو توخ کنی، مو د حساب میلیون ها ډالر خرچ مونی د حساب روزانه. یعنی گپا ره که موگو منی شی مبالغه نمونم، اگو ایگزیجریشن نیسته. دیگه یک بسیار بی‌نظیر کار استه منی دنیا. مثل ازی مو گو دیگه سیټ اپ را منی گو دیگه دین، د گو دیگه ریلیجن یا د گو دیگه قوم و زبان و کلچر مو ره معلوم نمیه که یک روز مایه که تمام دنیا ایٹ ا ټایم تمام عزادارا سیاپوش موشن و علمای سیاه نصب موشن و بغیر ازو گو اعلانات آلی کم و بیش میڈیا هم ده یا سوشل میڈیا و غیره است. خوب، تا چند سال پیش ای چیزا نبوده، لیکن امو ماه محرم که معلوم میداد، او خو شی یک اعلان بود برای ازی تحریک و برای ادامه ازی تحریک و برای ای رنگ مجلس. امی خود ماه محرم که معلوم میده، امی خود شی یک اعلان است. ای اکسترا کار صحیح ده میڈیا موشه، لیکن امی خود ازی استادها اعلان موشده. و بسیار یک گریٹ ایونٹ است، بسیار یک کلان تحریک ایٹ ا ٹایم ده پورا دنیا موشده. و بلا مبالغه شمو زی جاپان که سورج طلوع موشه تا ساوت آف امریکا، تا ویسٹ امریکا که سورج غروب موشه، تمام شی مسلسل مجالس عزا و عزاداری است. خو ای ایونٹ برای هزارها نفر سوال هم ایجاد مونه. یقینا آدم ریزه چیزا ره مینگره، فوراً انسان سوال مونه اولادای ریزه، چون ذهن انسان پرسشگر است، ذهن انسان کار شی فکر کدو است. دیگه هر کسی که ای واقعه را که چی آشنا موشه کد امزی کار از مو که مو یک ریزه جزئی از ای کټه تحریک است. د حساب ده‌ها میلیون نفر بر تای از ای مجالسا حاضر موشه، مو یک ریزه جزئی از اونا استی که د اینجی جمع شدی. خو هر کسی که ای تحریک را مینگرنه، ای رنگ اجتماعات را مینگرنه، د ذهن از او خود به خود سوالا پیدا موشه که چی ضرورت داره اینا؟ چرا شمو ای کار را مونین؟ د یک روز ایٹ ا ٹایم تمام شمو پورا دنیا را میرین سیاپوش جور مونین. خودون شمو سیاپوش، د خانه شمو علم سیاه میلگه، د امام بارگاه شمو، د جای عزاداری شمو علما و پرچمای سیاه. ای چی داستانه، ای چی واقعه، چرا ای کار را مونین؟ بری بسیاریای سوال پیدا موشه و مو خوشم موشی. کار مقصد از ای امیه که سوال هی پیدا شوه. چرا؟ چون سوال آغاز جستجوی ذهن انسان است. ذهن انسان که درباره یک چیز می‌خوایه خبر شونه، او خواهش از او د صورت سوال نمودار موشه. ای خوب است، مو ای چیز را ویلکم مونی. مو دین مو سوال را خوش داره. دین از مو سوال را خوش داره، ویلکم مونه. دین از مو مینز که مکتب اهل بیت را ما گپ شی مو. مو دیگه تمام مسلمانا را احترام از اونا را مونی، اونا مسلمان برادرای از مو استن، لیکن اصل حقیقت اسلام را و حقیقی اسلام مو فقط مکتب اهل بیت را مانونی و فقط مکتب اهل بیت است که هر سوال را ویلکم مونه. مو از غیر از ای مکتب اهل بیت دیگه مکاتب فکر که منی مسلمان استه، اونا هر سوال را ویلکم نمون. منی از اونا بسیاری سوالای که سوال پرسان کدوی شی بدعت استه و حرام استه. باقاعده بسیاری سوالا را اگر شمو از دیگه مکاتب اسلامی غیر از شیعه و غیر از مکتب اهل بیت که پرسان کنین، جواب چی داده موشه؟ جواب خو نمیده. جواب چی استه؟ ریپلای از اونا ایه که کار تو شرک استه، کار از تو بدعت استه و امی سوال پرسان کدوی تو خود شی حرام استه. تو درو کاری حرام مونی که درو پرسان مونی. فقط مکتب اهل بیت استه که سوال را ویلکم مونه، هر چی، هر رنگ سوال که باشه. ای جای خوشی است. تو خو یک شخص د خدمت امام ششم و امام جعفر صادق علیه السلام. اللهم صل علی محمد و آل محمد. مایه و بسیار ورخطا است، بسیار پریشان است، ورخطا هم د مایه د حالتی که خلاصه ورخطایه. امام علیه السلام که ایر مینگرنه، امام پرسان موشه که خیر باشه، چرا ورخطا استی، پریشان استی؟ ای جواب میده که یبن رسول الله، د فریاد از ما برسین، فریاد رسی از ما کنین که ما هلاک شدیم. امام علیه السلام موگه چرا، چی شده؟ ای موگه که یبن رسول الله، ما عزادار شمو استم، ما فالوور شمو استم، ما یک آدم دیندار استم، از محبای شمو استم، همیشه خوب بوده دینداری از ما، ما همیشه دیندار بودم و آلی هم استم، لیکن امروز د ذهن ما یک سوال پیدا شد که مرا بسیار پریشان کرد و ما فوراً د خدمت شمو حاضر شدم علیه السلام. امام علیه السلام خو سوال چیه که تو ره پریشان کد که اچانک تو از بری جای نماز خو بال شدی آمدی د خانه از ما؟ امام علیه السلام را گفت که ما د ذهن ما سوال پیدا شده امی که امی خدا را که ما درو عبادت شی مونو، امی خدا را که ما درو پرستش شی مونو و رو بروی ازو سجده کده اظهار عاجزی مونو، امی خدا، خدا خبر وجود هم داشته باشه یا نداشته باشه؟ شاید ما درو ټایم خو ضایع مونو. شاید امو طرف امزو قبله و کعبه که ما رخ خور کده عبادت خدا را مونو، شاید امو خدا نباشه و ما درو وقت خور ضایع مونو، محنتای خور ضایع مونو. اینی سوال که مر پریشان کد و ما در خدمت شمو حاضر شدم، شمو فریادرسی از من کنین. امام علیه السلام توخ کین چی موگه؟ امام علیه السلام موگه بسیار خوب شد که در ذهن تو سوال پیدا شد. ازی پیش که تو درو عبادت موکدی، او در حالت اطمینان نبود. آن تو در ذهن تو بود خدا است، لیکن مطمئن نبودی تو. بعد از سالها امروز در ذهن تو یک سوال پیدا شد که امو خیال از تو را در حرکت آورد. مو بسیاری مو امی تر استه. در زندگی از مو ریل خدا وجود نداره، در خیالات از مو وجود داره. چون که مو در خیالات خو پرستش خدا را مونی، چون که در حد خیال خو مو خدا را مان مونی، امزو خیالاتی خدا در ریل لایف مو تاثیر نداره. بیدین یک تمام مو یک المیه داره که مو با وجود ازی که مسلمان استه، با وجود ازی که شیعه استه، لیکن مو در مقامی که مقام گناه میه، مو خدا را حساب هیچ نمونی، بالکل حساب نمونی. و حتی بسیاری مو بعد از گناه هم خدا را حساب نمونی، چون توبه نمونی. توبه وقتی که نمونی، مطلب شی که خدا را هیچ حساب هیچ نکدی، خدا را تو هیچ حاضر و ناظر هیچ حساب نمونی. یک بچه ریزه را حاضر و ناظر که مینگرنی، امزو شرم مونی. بعضی کارا دیدی انسان پیش اولادای ریزه را انجام نمیده. تو قدری اولاد ریزه خدا را وقتی حساب نمونی، ای چیز را نشان میده؟ ای نشان میده که او خدا را تو در حد خیال خو حساب مونی، خیال مونی که خدا است. اگر او خدا واقعی بری وجود از او خدا اطمینان می‌داشتی و اطمینان داشتی که او خدا حاضر و ناظر است، بری تو اثر میندازه. چطور؟ توخ کین واقعا اثر میندازه. آدم که محسوس نه، او نفر است که مر مینگرنه، آدم خود خور جمع و جور مونه، گپای خور خیال کده می‌زنه. چرا؟ حضور یک انسان بری انسان اثرانداز موشه، بری تو حضور خدا اثرانداز نموشه. ای چیز را نشان میده که ای در حد خیال است. ای آدم که پیش امام پریشان، در حالت پریشانی مایه، امام را موگه که فریادرسی مکو که سوال، ای از سوال خو ترس مخوره. امام موگه سوال تو خو بسیار خوب کاره که سوال کدی، ما از او حالت تو ترس مخورم که قبل از سوال کدی. مو چی رنگی؟ مو تا ذهن مو سوال نمده مو خوشی. امام موگه نه، او حالت از تو مر پریشان، چون تو در حد خیال بود. خوب شد در ذهن تو سوال آمد، او خیال تو متزلزل کد. تو حالی در چی؟ در جستجوی اطمینان استی. خوب چیز است. آدم باید مطمئن باشه بری وجود خدا. او در که امام اول از مو منی نهج البلاغه بسیار خوبصورت قول شیه که تو اگر در حالت یقین خاو کنی، خاو تو افضل است از او شب بیداری که در حالت خیال باشه. امو خاوی که در حالت یقین است بسیار فضیلت داره. چرا؟ خاوی یک عالم از عبادت یک جاهل کده افضل است. یک عالم خاو کنه پورا شاو، خاو شی از عبادت شب بیداری جاهل کده افضل است. چرا؟ چونی که خاو مونه در حالت یقین خاو مونه، اور او که پورا شاو شب بیداری مونه در حالت خیال است، در حالت شک است. مو از اولنه استیپ دین خو مو سریت استه، کمزور استه، چون که مو در حد خیال خدا را مان مونی. او خیالاتی خدا بری ریل لایف مو اثرانداز نموشه، چون که او در خیال است. دیگه آدم توخ کین وقتی سوال مونه، مو منی دین خو از خدا بالی چیز را ندره. اگر اهل بیت است، توخ کین اونا فدای خدا هستن، اونا تابع خدا هستن، اهل بیت بنده های خدا هستن. مو منی تشهد چی موگی؟ اشهد ان محمدا عبده. محمد هم هر چی که مقام داره، چون که عبدی از تو است. توخ، از خدا کده اهم، از خدا کده با فضیلت هیچ چیز نیه. امام علیه السلام موگه تا که تو اگر بری وجود خدا هم شک مونی و سوال پرسان مونی، سوال از تو موست ویلکم است. چرا؟ چون که سوال خواهش ذهن است برای فهمیدو. ای بسیار خوب چیز است. ذهن وقتی که یگو چیز که می‌خوایه، وقتی خوش شی مایه که خبر شونه، امی خوشی از او در صورت سوال ظاهر موشه. ای خوب چیز است. ای تحریک از مو که در صورت ازی مجالس عزا شروع شده در پوری دنیا، ای یک مقصد شی اینمی که برای غیرها سوال پیدا شونه، برای غیرها سوال پیدا شونه یا حتی برای خود از مو سوال پیدا شونه. مو خو میگشتی، دین مو خو میگشته که او تا آدمان پیدا کنه که ذهن شی پر از سوال است. سوال هی باعث موشه که او معلومات خو را زیاد کنه، در حقیقت نزدیکتر شونه. توخ کن آدم علم که حاصل موشه، در حقیقت نزدیک موشه. آدم که علم حاصل مونه، آدم که او چیز را موفامه، آدم کد حقیقت متصل موشه. علم بسیار کلان قدرت داره. امو تر نبوده که اولنا آیت که برای مسلمانان نازل شد و اولنا حکم خدا برای بشر که نازل شد، گفت اقرأ. د غار حرا اولنا آیت که برای رسول خدا نازل شد، اولنا وحی که اولنا حکم خدا بود، اولنا آرڈر بود از طرف خدا، او چی بود؟ که اقرأ، بخوان، علم حاصل. ای دین شریعت خو را کد حکم علم شروع کد. دین از مو اولنا حکم مو تو بعدها بود که نماز واجب شد. د شروع نماز واجب نبود. تا شروع 5، 6 سال یا شاید تا 8 سال نماز واجب نبود. هر کس که مسلمان موشد، صرف کلمه که می‌خواند امو کافی بود. هیچ شریعت نبود که نماز بخوانه، روزه بگیره، حج، ای چیزا گریجولی نازل شد. اولنا حکم که نازل شد، او حکم علم بود، علم حاصل. اولنا حکم درباره علم بود. چرا؟ چون که علم تو ره تا یقین میرسندنه، چون که علم تو ره در حالت اطمینان میرسندنه. یک دفعه خدا منی زندگی تو، منی ذهن تو ریئلی خدا اگزیست کنه، از او بعد خود به خود تبدیل موشی. مو تمام الحمدلله اکثر جوانا ششتن. مو خیال مونی که مو خود خو را رست کدو کار سخت است. مو احساس مونی خود انسان که بخوای خود خو رست کنه کار سخت است. بس خصوصا در ایتر ملک و در ایتر شهر که شمو زندگی مونین که بسیاری خلاصه حدودایی که وجودش نداره، بسیار آزاد ماحول است. اینجی جوانا کم اکسترا فیل مونن که اینجی خود خو رست کدو سخت نه بلکه ناممکن. امزو بسیاری جوانا خود خو را امیتر ایله میدن و نموشه. توخ کن واقعا خود خو رست کدو سخت هیچ نیه. مو واقعی توخ کن امروز ساینس هم موگه، مو انسانا موگه، انسانا و کل کائنات موگه بسیار فاین تیوند یونیورس است، بسیار خوب تیون شده. ای ره تو خالی امو دایرکشن شی رست کو، ای خود شی رست کار مونه. توخ کن امی زمین را مثلا درباره شی منی ساینسدانا بحث، ای زمین را که مو پر از پولوشن کده، خانه ازی زمین را خراب کده، درو جهنم جور شده ره، ای زمین چطور رست موشه؟ بس خود ازنا موگه اگر مو د زمین مو خرابی نندازی، زمین واپس خود خو را ریکاور مونه، واپس توخ کو ای واپس گلزار جور موشه. مو انسانا استی که منی ازی خطرناک کیمیکلا را میندازی، زمین را درو خراب مونی، انوایرمنت را درو خراب مونی، وگرنه زمین ای قدر خوب تیون شده که خود شی ریکاور مونه خود خو را. انسان هم امی طرح، مو توخ کن منی ازی کل کائنات بر انسان که بهترین مخلوق شی است، کد بهترین صلاحیت است، کد بهترین نظام است. انسان صرف اگر دایرکشن خو رست کنه، از او بعد اصلاح ذات بسیار آسان موشه، باور کنی. مو چرا برای مو سخت است؟ چون که مو از اولنه استپ دین خو کمزور استی. از اولنه استپ مو وجود خدا را درباره شی اطمینان نداری. خدا در خیالات از مو وجود داره. دیگه امام علیه السلام ای آدم را چی موگه؟ بسیار خوب کار کدی که سوال پرسان کدی، بسیار خوب شد که دیر هی صحیح، لیکن در ذهن تو ای سوال آمد که امو خدا را که ما درو پرستش مونم، شاید امو خدا وجود نداشته باشه. ای خوب سوال. و امام واقعا یگو تر جمله موگه که اسکالرای دنیا موگه که ای جمله را آدم کد او طلا لیکه کنه. امام علیه السلام بس در جواب ازی کنٹینیو مونه. امام کی ره موگه؟ خوب سوال پرسان کدی و خوب شد که د ذهن تو درباره خدا شک پیدا شد تا تو د اطمینان برسی. بس امام ای جمله را موگه که شک و سوال گذرگاه بسیار خوب است، لیکن قیامگاه بسیار بد است. شک یا سوال چیه؟ یک گذرگاه پل است، بسیار خوب پل است. از ای پل سوال که تو تیر شدی، تو ده یقین و اطمینان می‌رسی، بسیار کلان چیز است. لیکن اگر ده ای حالت سوال مندی، از اگو پرسان نکدی، از اگو آدم دانا رفتی نادانی کدی، از خود خو وری جاهلا را از شی سوال پرسان کدی، از اگو آدم دانا، از اگو عالم فهمیده پرسان نکدی و ده سوال خو اگر باقی مندی، امام موگه بسیار بد قیامگاه است، چونکه عقیده و ایمان تو را تباه مونه و نابود مونه. تو خین عقیده کد سوال یک جای نموشه، هیچ شودش نداره. تو امام عقیده درم بری خدا، هم ده ذهن تو بار بار بری وجود خدا سوال پیدا موشه، ای امکانش نداره. عقیده مطلب شی که تو اطمینان داشته باشی، یقین داشته باشی بری وجود. وقتی یقین بود، یک ذره شک پیدا نموشه، یک ذره سوال ده ذهن تو نمایه. تو اگر احساس مونی درو که بارها درو ده ذهن تو سوال پیدا موشه، بفهمو که اینجی هر چیز باشه، ایمان و اعتقاد وجود نداره. ای خوب است سوالا را. امام موگه اگر ده سوال مندی، سوال قیامگاه بسیار بد است، چونکه ایمان تو را نابود مونه. بس تو ایمان که نداشتی، بس نماز برای چیز بخوانی؟ او ایمان است که انسان را برای جای نماز میره. او ایمان است که انسان را شوزده گھنٹه ده گرمی انسان را حاضر مونه، تیار مونه که روزه بگیره. او ایمان است که انسان را از خانواده آدم جدا مونه، آدم را موبره ده سفر حج یا ده سفر اربعین و زیارت موبره. وقتی ایمان نبود، بس آثار ایمان هم نیره. اینا آثار ایمان، نماز و روزه و دیگه عبادتای چیه؟ اینا آثار ایمان است. وقتی تو ایمان نداشته باشی، آثار شی نیه. ایمان چرا نیه؟ چون که ذهن تو پر از سوالات است، ذهن تو پر از شک است. اور تبدیل دیگه دین مو تو خیلی سوال را ویلکم مونه، چی از طرف خود از مو باشه، چی از طرف غیر باشه. سوال بسیار خوب ویلکم است. بسیاریا از سالها پرسان کده رهین و هر سالم که عاشورا نزدیک موشه، باز امی یک بحث منی سوشل میڈیا واپس شروع موشه، یا امیتا منی ریل گدرینگز که موشه، سوالا باز پرسان موشه که چی ضرورت داره مو جلوس عاشورا برو؟ ای سوال های از سوال امروز نی، از صدها سال ای سوال بوده که چی ضرور است که مو عزاداری خو را د برو نشان بدیم، نمایش عزاداری رو مو چرا مونی؟ مو خو می‌تنیم منی هال عزاداری کنیم. اگر آدما زیاد باشه، بوری یک استادیوم فوتبال دیگه منی لاکھا نفر بایه، ایٹ ا ٹایم عزاداری کنیم. چی ضرور است که مو بری روڈا برو؟ نمایش عزاداری چی ضرورت داره؟ تو خو می‌تنی منی کلان گراوند، اگر جای تو کم شده، لازم نیه منی روڈ بر شونی، مگه مردم را پریشان کنی، مردم را ڈسٹرب کنی. بیا منی خانه خو منی کٹا استادیوم برای تو می‌گیری، منی استادیوم بوری، چند لک یک جای بوری. تمام شیعه ملبورن جای شی، شاید منی استادیوم جای نشی، نم کٹا استادیوم که ایمریٹس کا خیال جور کردن، چیه نام؟ MCG. شاید دیده باشه، کلان استادیوم برای کرکٹ است. دیگه تو خو می‌تنی بوری اونجی تمام شی، کس ڈسٹرب نکنی. چرا بر موشی؟ چرا نمایش کنی؟ و تو خو مو جواب شی ره میدی، مو میگی نمایش بسیار ضروری است، چون که مو می‌خواهی که سوال د ذهن مردم پیدا شه. وقتی اونا می‌بینه چند هزار نفر یک جای کد کالای سیاه، کد پرچمای سیاه، د حالت عزا بر شده، خو اونا سوال مونن. مو خوش داری اونا سوال کنن تاکه اونا از جواب شی خبر شونه، از جواب شی آگاهی پیدا شونه. و بارها و بارها منی نمزی ملک شده، شاید شمو د شمو احوال شی نمی‌رسه. مو که کد علما استی، گاهی کد دیگه اهل دیگه زبانا، کد علمای شی ملاو موشی، هر سال چندین نفر را امی جلوسای عزاداری مو اونا را طرف مکتب اسلام و مکتب اهل بیت میره. یک کنفرم گپ شمو. هر سال، با وجود از اینکه بسیار بد سنسر هم موشه، دیدین دیگه، از چند سال نه جلوسای عزای شمو که در اینجی بر مونین که بسیار کلان پروسیشن است منی امزی ملک، لیکن میڈیا شی را از قصد نظرانداز مونه. چرا؟ بری ازنا یو پیشی موره، گاو بریکنگ نیوز جور موشه. دیدین دیگه شمو، یک ریزه بسیار یک واقعه خنده بری ازنا بریکنگ نیوز است، لیکن ایٹ ا ٹایم چند هزار نفر د منی ازی شهر، د ایڈلائیڈ، د منی سیدنی، د یک روز، د یک ٹایم بر شده، او نیوز نیه، او اسکیپ موشه. او نظرانداز موشه. چرا؟ چون اونا خبر داره، ای مسیج داره. او خبر داره که بر شدو ازینا مسیج داره برای مردم ازو. سوال پیدا مونه. د ای دور سوال را جواب شی پیدا کدو زیاد سخت نیه. پس توخ کن، سوال اهم استه از نظر دین از مو. بسیاری سوالا خو، یک سوال که هم بسیاری غیرا پرسان مونه و هم از خود مو پرسان، چون مو کد غیرا زیاد فرق نداره، مو خیالاتی مسلمان. او د حد خیال هم نیه، مو د حد خیال. ریل او مسلمان نیه، ریل اکثریت از مو مسلمانی، چون مو ریل خدای مو هیچ ریل نیه. د اعتقاد مو ریلی ایگزیست هم نه خدا. بسیاریای مو، باور کنی، شاید بعضی شمو ناراحت شی، لیکن ما خوش موشم که امزی گپ ناراحت شی. قار شم بایه، برای امزی گپ از ما قار شم بایه. بعض گپا ما قصد موکونم که قار شم بایه، ای خوبه. قار شم بایه، واقعا د دل خو احتجاج کنی که گپ از ما اختلاف کنی، بس شم بایه، امی گپ را خوب نگفت. ما چی موگم؟ ما موگم بسیاری از مو خیالاتی مسلمان هستی، مو ریل مسلمانان نیستی. مو کد یک هندو عیسائی زیاد فرق نداره. توخ کن، یک هندو عیسائی خبر داره که مسلمانا برای پیامبر خدا عقیده دارن، مو موگیان مو عقیده داره. او پیامبر خدا را فالو نمونه، مو نمونه. چی فرق شد؟ یک هندو عیسائی خبر داره مسلمانا مقدس کتاب شی قرآن مجید است. موستوم خبر داره که قرآن مجید است. اوم نخوانده، موم نخوانده، چی فرق شد؟ اوم نخوانده قرآن را، موم نخوانده قرآن را. اوم خبر داره که مسلمانا هر روز نماز می‌خوانه، واجب حساب مونن. موم خبر داره نماز واجب است، اوم نماز نمی‌خوانه، موم نمی‌خوانه. چی فرق شد منی ازو عیسائی هندو کد از موها؟ فرق نشد دیگه. فرق خالی می‌شد که مو د حد خیال خو، د حد خیال خو خیال مونی مو مسلمان استی، فالوورای پیامبر، او خوبه، او خیال مونی. ما نیم فالوور پیامبر. تو صرف خیال مونی، ریلی تو فالوور نی، او نیه. ای درد از مو، توخ کن. خو بسیاری سوالا امزو خاطر امروز مینگری که او سوال را که باید یک کافر کنه، او سوال را یک جوان از مو پرسانه. چرا؟ چون فرق نیه منی شینا، فرق خیال است. امو سوال را، نه که ایز ا مسلم تو باید او چیزا را کد ایمان و اعتقاد تو قبول داشته باشی. مسلمان امو کس است که دیگه سوال نداره، او تسلیم حق شده. مولای کائنات امیر المؤمنین علی ابن ابی طالب علیه السلام، اللهم صل علی محمد و آل محمد. نعرہ حیدری! د حدیث خو امام علیه السلام بسیار خوب اسلام را دیفاین مونه، بسیار گہرا حدیث منی نهج البلاغه که امام علیه السلام موگه الاسلام هو التسلیم. اسلام یعنی تسلیم کدو، یعنی اکسپت کدو. وقتی تو یک چیز اکسپت کدی، بس تو موشی مسلمان. تو چیز را اکسپت کدی که شدی مسلمان؟ تو اصول دین را اکسپت کدی، فروع دین را اکسپت کدی، دیگه پورا مو نظام زندگی که اکسپت کدی، شدی مسلمان. لیکن تو که ذهن تو پر از سوالات و شبهات است، ای مطلب شی که تو اکسپت نکدی، تو تسلیم نکدی او را. تو خو سوال، توخ کن، سوال کد اکسپشن یک جمع نموشه. نموشه بگم ما مان درم، ما سوال درم. وقتی سوال داری، مطلب شی مان نداری. سوال امو جای پیدا موشه که مان نداری، شک داری، سوال مونی. مو خو متاسفانه امی رنگه شده. بهرحال، یک از او سوالا که زیاد دسترب مونه مو را او چیه؟ موگه توخ کن، امی عزای امام حسین که ای قدر درو بریش خرچ مونیم که در شروع مجلس برای شما گفتم، واقعا بی حد خرچ مونیم. یعنی یک مجلس که حسینی سنتر برای شما می‌گیره، اگوستی 40,000 دلار خرچش که شما کم و بیش اطلاع دارید دیگه. صرف یک مجلس که یک کمیونیتی درو اینجی می‌گیره، کم سے کم امی 10، 12 شاو که عزاداری موشه، خرچه شی 30 یا 40,000 دلار تقریبا است. و یک مجلس، ای رنگا هزارها مجلس کلان کلان درو د پورا دنیا د تمام ملکا موشه. حتی بسیاری شاگردای مو د تایلند است که د قم می‌خوانه. ما تعجب کردم، خو چند سال پیش که اینا را چیز شون کردم، بسیار خوش شدم که منی بنکاک وری جای که خبر دارین دیگه، مرکز فساد منی پورا دنیا، کپیتل فساد بنکاک ره موگه دیگه، تایلند ره موگه. د امونجی امروز توخین جلوس روز عاشورا بور موشه. یعنی امو قدر شیعه پیدا شده که اونا باقاعده بری رود جلوس خو ره بور مونه. چقدر توخین سرکل کلان شده دیگه. یگو تر مردما که ایپا بابا ازینا تا بالی بودیست، هندو یا کریسچن استن. اکثر ازینا جوان هم استن. ایتر نی که ایپا بابا ازینا، از مور یا آبا اجداد ازینا شیعه بوده باشه. اونا تازه خودون شینا مسلمان شدن شی ازینا. تا بالی اکثر ازینا ایپا بابا شینا تا بالی د رای حق نمانن. لیکن توخین اونا هم عزاداری مونن، جلوس هم بور مونن، خرچ مونن بری ازی. خو ای سوال پیدا موشه که توخین شمو بری یک امام حسین درو عزاداری مونین که او کد ازو خود شمو موگین 72 نفر کشته شد. در حالی که مو د دنیا اوتر واقعات دره که منی شی 72 ره ایله کو، 72,000 هم ایله کو، د حساب 7 کروڑ نفر کشته شد. امی جنگ عظیم که بود، ورلد وار 1، 2، منی ازینا توخین از 10 کروڑ آدم زیاد کشته شد. زیاد کونه قصه نیه، تقریبا 100 سال موشه، د 1914 شروع شده ورلد وار 1، منی شی توخین د حساب چند کروڑ نفر کشته شد. خو توخین اگر شمو بلی 72 نفر منی قس واویلا مونین، ای قس خرچا مونین، 1000 سال جلوسای ازو، عزاداریای ازو، خرچای ازو، خو ازو کده بین او چیزا ره ببینین که 7 کروڑ آدم منی شی کشته شد. 72 د کجا، د حساب کروڑا، میلیون‌ها د کجا؟ خو شمو میگین اگر امام حسین فرزند شی بری دست شی ذبح شد، حضرت علی اصغر علیه السلام، خو د مقابله ازو کده مو دری طفلا ره ازو کده بسیار د بدتر حالت کشتن. امی داعش تازه امی بلونا، امی سفاک انسانا د نام اسلام ای کارا ره کدن که ریل اصل خو اونا مسلمان شی نیه. توخین اینا چیکار موکدن؟ شاید بعضی شمو دیده باشین. اینا باقاعده این ملعونا لایو هم نشان میدن، لایو نشان میدن جنایتای خو، ظلما ره. طفلای معصوم را منی از دان شی د زور پترول مینداختن، به زور آتش می‌زدن. بسیار دردناک طریقه زجرکش موکدن. حالی نموکشتن. اینا کار شی امی بود که زجرکش کدن انسان. و توخین ای بدتر کشته شد از سر ازو که شمو بری حضرت علی اصغر علیه السلام عزاداری. خو بهرحال شمو د چی، د تعداد توخ کنین هم مو د تاریخ تر واقعات دره که زیاد تعداد آدما کشته شده. اگر حسابی بگی زجرکش شده هم مو تر آدما دره که ازو کده بسیار بد زجرکش شده. بس چرا امو واقعه را ای قدر هایلایت مونی؟ چرا او واقعه را ای قدر عظیم، ای قدر کلان جور مونی؟ چرا مو ازو کده بدتر واقعات دره، ازو کده صدها تایمز، هزارها تایمز بدتر مو واقعات د تاریخ دره. ای سوال بسیاری غیرا هم پرسان مونه و بسیاری بعض اوقات جوانای خود مو هم د ذهن شی سوال پیدا موشه. خو پرسان کدو شی بد نیه. چند سال پیش د یاد مه، د 2012 بود، د ایرلاین امی جلوس عاشورا که بور شده بود و مو پیش پیش بودی. دیگه امی جوانای مو، بعضی خواهرا، بعضی برارا، کد یک گل، یک شاخه گل، یک بوتل آو، کد یک پمفلت درو مردما که د اطراف جلوس ایسته بود، اونا ره می‌داد. اونا بعضی شی پرسان موکدی چی قصه یه، باز اینا یک بوتل آو، یک شاخه گل، کد یک پمفلت اونا ره می‌دادن. دیگه ما یک دانه دیدم که د پالوی ما، چون ما ضرور تیر موشدی درو آیسته آیسته، یک آدم، یک خلاصه یک میان سال آدم ایسته بود، او ره هم امی بچه رفت و پرسان کد، امی آو ره داد، گل ره داد، کد شی هم پمفلت داد. گفت منی ازی بخوان، تمام لیکایه. گفت یار تا ما ایر بخوان تایم میره، امی تو فوری فوری مر بگی منی چند جمله که چی قصه یه. باز ای جوان برار امونجی دیگه دو سه جمله گفت که ای مو جلوس بور کده برای امام حسین که گرندسن پرافت از مو بود و 1400 سال پیش اینی تر یزید اور کشت. باز او آدم گفت 1400 سال بعد، حالی خو تو لیٹ است که درو د عزادار، 1400 سال بعد حالی تو درو شرشور مونی و اگر تازه زده شده بود خو راه داشت. تو بیخی دیر، شمو بیخی دیر بعد شروع نکدین ای کارا ره. او بهرحال از پرسپشن از او بود دیگه، او پرسپکتیو از او بود که سوال پرسان موکد. ما خو درو چون میشنویدم، درو د ذهن دیدم، گفتم واقعی خوب سوال موکد. 1400 سال بعدم شمو موگه زیاد شده نرفته، تا والی اور درو عزاداری شی منی، تا والی درو جلوسای شی بور منی. و ای سوال موشه نه؟ آن سوال به جواب ازی چیه که چرا مو فقط امی واقعه را ای قدر هایلایت مونی؟ چرا واقعه کربلا را مو هایلایت مونی؟ ای قس که توخی چند صد نفر اینجا، حالا خودم شمو هیچ نباشه، نیم گھنٹه درایو کدم دینم، نیم گھنٹه واپس درایو کدم ولی یک گھنٹه، چند گھنٹه همینجا استیم. یعنی چی قس حساب خلاصه کروڑا کروڑا گھنٹه منی ازی مجلسا داده موشه. درو هایلایت مونی نه، درو خرج مونی. مو خو می‌تنستیم ازینجی مسیج رایی کنی بری تمام خو که برارا محرم شده، عزاداری شده، د مسیج هم کدی مو، د سوشل میڈیا هم کدی. چر بایی مو بایی، چر جمع شونی خس خرچه کده؟ خو درو هایلایت مونی درو اینا. هم برای دیگه، هم برای خود خو عظمت ازی واقعه را یادآوری مونی درو، ریمایند مونی درو، ریکال مونی درو د ذهن خو. چرا ای کار را مونی؟ ای واقعه را کد دیگه واقعه چیز منی شی فرق میندازه؟ چرا ای رنگ شمو امتیازی رویه درین کد ازی واقعه؟ چرا ای واقعه را فرق منی شی قائل شدین؟ و جواب شی چیه؟ مو موگی توخ کن، انسان عقل داره. واقعات و چیزا د مطابق هدف خو سنجیده موشه، نه د حساب اماونت خو. توخ کن هر چیز که هر چی قس هدف شی اهم بود، امو قس اهمیت ازو چیز زیاد موشه. از نظر ظاهری توخ کن یک مزدور بسیار سخت کار مونه از سر یک ڈاکٹر کده. ڈاکٹر تمام مو دیده، یک قدره چیک اپ مونه، خالی چند لاین هم لیکن مونه، پنج شش لفظ لیکن مونه دواییا. اینجی باز خو او کویټه که شش هفت لفظ لیکن مونه، چون باید زیاد دوایی بیده، کم دوایی ده، باز جای گم گئی، ایلا که زیاد نداره. اونجی ڈاکٹر بعض اوقات ما که یگو دوستای مو است، شناختای مو، بسیار کلاس فیلای مو، ڈاکٹر ما مونم که خان آباد لیکنه که خود شمو خبر داره که چی قدر نقصان داره اینا کیمیکلای. ولا مو مجبور اگر یک دو دوایی که لیکم موگه می آجیگو اول موگه بچیم معلوم موشه تو زیاد یاد نداری. اگر یاد داری باید یک شش هفت دانه لیکه کنی د انگلیش که مو دل مو جمع شو. اونجی بارا کم مردما بیکورد خیال زیاد دوایی فضیلت داره، یک دوایی خوب نیه. حالانکه از تمام خوب ڈاکٹر اونیه که تور دواییش نده یا یک دانه دوایی، او خوب فهمیده ڈاکٹر که کم دوایی. اگو دانه ڈاکٹر است. یک دفعه یک ڈاکٹر بود، پیش ما بردم دختر خو، ناجور بود، او دواییش نده. گفت تو ناراحت نشی، ما دوایی ما یاد دارم، لیکن دوایی نمیدم، چون که د او حالت نیه، می‌تونه دو سه روزی خود خو کور مونه، خوب نیه. ما فهمید، ما گم تو بسیار خوب کار کردی، خانه دعوت که فالتو فالتو دوایی نه، دیگر ڈاکٹر همون ای کار. خو توخ کن یک ڈاکٹر چی کار نه، زیاده سے زیاده که او هنر خو نشان میده، او پنج شش لفظ لکھائی مونه، لاین هم لکھائی مونه. خو یک ڈاکٹر توخ کن 4000 روپیه فیس شیه، یک مزدور 8 گھنٹه باید د گرمی د یخی کار کنه تا که او 600-700 روپیه روزانه کاری ازو ملاو شونه. چی قس فرق دیده؟ مزدور باید که 8 گھنٹه کار کنه تا که او 800 روپیه ملاو شونه. ڈاکٹر صرف چند لاین لیکه مونه، 5 منٹ هم نمیره توره، 4000 روپیه فیس می‌گیره. چی قس فرق است؟ و چرا فرق؟ او خو محنت نکده، تا ایسی ششته آرامده خالی چند لفظ لیکه کده، 4000 روپیه گرفته در 5 منٹ. اور مزدور را د 8 گھنٹه هم 4000 کس نمیده. 8 گھنٹه باید بیچاره چی قس ټف کار کنه، آخر شی اوره 800 روپیه داده شد. خو چر فرق میره؟ یعنی خود از تو چر فرق میره؟ چرا موگی؟ توخ کن اهمیت کار است که پیر فرق مونه منیش. کار ڈاکٹر چون که بسیار اهم است، کار شی جان مر درو بچاو مونه، او 4000 نه، اگر او چند لک روپیه هم بخوایه ما میدیم. میدن دیگه، چقدر آپریشن ها موشه، مثلا لاکھا روپیه خرچه دونه. چرا؟ چون که جان را بچاو مونه، چون که او محنت زیاد کده، چون که ارزش کار شی بالاتر است، چون که هدف کار شی اهمتر است. یک مزدور قس اهم کار نه، لہذا مزدور 8 گھنٹه ازو قدر 5 منٹ ڈاکٹر هم برابری نمونه. او 4 روز کار کنه تا 5 منٹ ڈاکٹر را بیتنه کور کنه. 4 روز کار کنه، 4000 روپیه اگر او کار کد، ڈاکٹر منی 5 منٹ هم 4000 را کمایی. او 4 روز کار کنه، چی قس خسته موشه. یک مزدور خو کار شی آسان نیه. داکتر 5 منٹ هیچ محنت و مشقت هم نمونه. لیکن چرا فرقه؟ چون که اهمیت کار فرق. تو که نی یک چیز، یک اندرستود گپ استه، منی پوره دنیا کس بری ازی گپ اعتراض نمونه که نه، داکتر باید پیش زیاد نباشه. یا امیته انجینیر استه یا دیگه فیلد استه، تمام شی امی رنگه. در هر فیلد اهمیت کار دیده موشه، هدف ازو کار دیده موشه که هدف شی اگر زیاد ارزش داشت، او کارم زیاد پی استه، امو پروفیشن هم زیاد منی معاشره ویلیو داره. لیکن اگر کار شی زیاد ارزشمند نبود، هدف ازو کار زیاد مهم نبود، او پروفیشن لو پروفیشن حساب موشه. پی ازو هم، تنخواه شی بسیار کم است. یک سوال. دیگه پس تو خیلی ای رنگ ده‌ها و صدها مثال است که تمام از مو دیده. آلی وقت مو امی فارمولا را که منی دنیا است و تمام مو ازو آشنا استه، وقتی مو ای فارمولا را میری بری تحریک امام حسین، دیگه اینجا مو تو که امام علیه السلام هدف شی بسیار بلند بود. هدف شی چیز بوده؟ خدا بوده و هدف از اون نجات انسانیت بود. امام حسین اسلام را نجات داد و اسلام چیه؟ نسخه نجات بشر است. اسلام چی است؟ اسلام امو سافتویر، امو نظریه، امو نسخه که بشر را نجات میده، امی دنیای انسان را نجات میده. امروز دنیا درو د ای چیز درو میرسه که واقعی نجات از مو منی امزی که مو پیروی اسلام را کنی. آل تایم میلگه، صحیح ہے. تو خین امروز که اسلام درو حقیقت نمایی مونه درو، باز امو خس کچه حریفا هم دره. به پنجم ششم مجلس انشاءالله امی تاپیک هم مایه برای شمو باز تفصیلی مو. تو خین اسلام امروز حقیقت خو درو بری دنیا را د زور حقیقت خو دنیا را درو منواو مونه که ما تنها نسخه نجات شمو د پورا دنیا. د انزی ملبورن، منی انزی شهر شمو زندگی مونین. عجیب گپ ما اگر بگم که بهترین مسلمانای ازی شهر امونا است که تازه مسلمان شده. مو بسیار بد مسلمان هستیم. با عرض معذرت گپ، مو خوب اسلام را ریپریزنت نمونیم. مو را گو بینگرنه از اسلام خوش شی نمایه، بد شی مایه. مو اوتا کردارا نداری، اوتا اخلاق نداری که اخلاق از مو ره دیده، کردار از مو ره دیده، مو واقعا گرویده اسلام شونه، فین اسلام جور شونه. گاه امیتا مسلمانا، خانی ازونا بد. گاه اسلام هم امیتا پیلاو شو. مردم کردار مسلمان را دیده عاشق اسلام شده. صدها واقعه شی است، تایم شمو را نمیگم. تاریخ امزی ملائیشیا، اندونیشیا، امی ملکا را بیخوان، اینجی مسلمانا هیچ وقت لشکرکشی نکدن. د اینجی یگو لشکر اسلام مسلمانا رفته باشه، یگو جنگ شده باشه، باز اینا مسلمان، هیچ کار نشده. بس سوال اینه که قس کچه ایریا چطور مسلمان شد؟ یا دو ملک، پورا پورا ملک مسلمان است، یعنی چند فیصد اگر هندو، کریسچن وغیره باشه، مور دین 90% شی مسلمان شده. چرا؟ تاریخ شی که می‌خوانیم، موگه ای صدقه سر از اون مسلمان تاجرا شده که برای تجارت وقت اینجی می‌آمدن و یک چند چند ماه اینجی سٹی موکدن، اخلاق از اونا را، کردار از اونا را دیده، اهل علاقه گرویده اسلام موشده. ای تاریخ از اینا میگه. لیکن آن خو متاسفانه او رنگ نیه دیگه. مو کردار از مو حتی اولاد مو را طرف اسلام اترکت نمونه. مو امروز زیاد مسئله داره د اینجی که اولادا فالوور اسلام نیه. آن نام شی استه محمد، علی، فاطمه، زینب، لیکن منی ازونا یک ذره شوق اسلام نیه منی شی. مو خیال مونی امی که ما اولاد خو را قرآن یاد دادم، اصول دین یاد دادم، فروع دین، و شکر، سجده شکر مونی که الحمدلله بچه ما، دختر ما نان خوب مسلمان. بسیار ناقص معیار اسلام را مو ده ذهن گرفته. او چیه؟ که فقط امی خوب الف لام میم ذلک الکتاب لا ریب فیه، امی را امی تا خوانده که بوره، مو موگی الحمدلله ما ذمه داری تربیت دینی را انجام دادم. برای که نمیه، او شوقش نداره. شمو تو خیلی یک کامن چیز است. اگو دنه اگر روز شده باشه، او ما نموگم، لیکن اکثریت او رنگه که از شوق خو اسلام را فالو نمونه. انو چون پریشر خانه، اگر ایجا مونو گای که یعنی چی، گای فرصت نشه ده گو اسکولا موری یا سنڈے اسکولا موری، ما امی اولادا را استڈی مونو چی تو می درو چی سوچ مونه، درو چی رنگ فالو مونه. کد ازنا گای اینجی منی امزی مجلسا موشه ده برو گو نوجوان را که مینگرم که چی گپ می‌زنم، مینگرم که نه، ای شوقش نداره. ایرم پریشر خانه ده سر شی چادر داده، پریشر خانه ای ده اینجا آورده، ده مسجد آورده. ای پریشر زیاد نمیشه. تو خیلی پریشر اگر کنٹینیو باشه، آدم بغاوت مونه. پریشر اگر تمپرری باشه، فایده مند است. گاهی قار شدی، فرق نداره. گاهی قار شدی، آن اولادا روز موشه، گاهی گاهی. لیکن همیشه اگر قار شدی، اولادا بدتمیز موشه، بی‌ادب موشه. چرا؟ انسان کنٹینیوس پریشر را نمی‌تونه اکسپٹ کنه، چون خدا انسان را واقعا آزاد جور کرده. انسان بغاوت شروع. اگر ایگو ایکا بابا یا خصوصا بابا، پدرا، چون پدر یکم منی چیزش سختی زیاده، اگر ای سختی امی تر باشه، مسلسل باشه، آل اولادا ضعیف ریزه دیگه. لیکن تا که اینا جوان شد، اینا بغاوت خو ریزار شد. ای زیاد است، ای مسئله زیاد. چرا؟ چونکه وریشی مسلسل پریشر بوده، او کنوینس نکرده. انسان موگه ما هر کار کنم، از مرضی خو کنم. تو خو اینا انسان همی رنگ، تمام از شمو، تمام شمو الحمدلله از مرضی خو بری فرش اذان. از مرضی هم دین، از خاطر پورا 2 گھنٹه، هر چند گھنٹه که شون میشینه، چون از مرضی خو مه آدم واقعا کیف مونه. هر کار را که آدم از مرضی خو مونه، کیف مونه، چون از مرضی خو، از رضامندی خو، از خواهش خو، از دلچسپی خو ای کار کنه. لیکن اگر پریشر باشه، پریشر چند دیر کار میده، لیکن او آخر باغی جور مونه انسان. آخر شی بغاوت. حالی شاید اولادا ریزه باشه، چون ضعیف و کمزور دیگه، او نمی‌تونه مستقل زندگی کنه، امزو پریشر را برداشت نه، لیکن ده دل شی امو جذبه بغاوت روز ده روز زیادتر شده ره. بس یک روز مایه او 18، 20 ساله موشه، او جوان موشه اور تو ده عرصه پیری داخل موشی، بس او ټیم بغاوت از او تو مینگه. چرا؟ چون کنوینس نکردی. او شوق خو هیچ اسلام را فالوش نمونه. باید او چیز تو باید قانع کنی او را. باید او دلیل بدی. اسلام خو الحمدلله او تر مکتب نیه که دلیل کم داشته باشه. خصوصا مکتب اهل بیت را که مو فالوور شی استه، او تر دینش نیه که منی دلیل کم داشته باشه. امروز گفتم اسلام ده او صورت است که ده زور حقیقت خو درو خود خور ده دنیا منوا مونه. اگرچه حریفای اسلام بسیار قدرتمند است، پورا میڈیا ده دست دشمنای اسلام است. اسلام تو خو مسلمانا او خوب جاندار چینل داره که واقعی اسلام را انٹروڈیوس کنه بری دنیا؟ یک دنم نداره، یک دنم نداره. منی ازی چند هزار چینل ده دنیا امروز، ده حساب ده ها هزار چینل TV است. منی اینجا صرف امو نیوز چینل های شی از 400 دنه زیاد صرف نیوز چینل داره. پاکستان یک ریزه ملک دیگه، غریب ملک هم است. منی پاکستان تقریبا 60 دنه صرف نیوز چینل است. اور می قسم 60، 70 دنه، 80 دنه چینل های ڈرامه و دیگه انٹرٹینمنٹ وغیره است. دیگه صرف منی پاکستان شمو تو این از 100 زیاد چینل داره. انڈیا خو شی از 1000 زیاد چینل از خود شی، ڈومیسٹک چینل هایش. دیگه ملکار تو خو حسابی ده ها هزار چینل است، منیش یک دنه میگنی نه، یک چینل باشه که واقعی اسلام را انٹروڈیوس کنه، پیدا نمونه. بس تو که اسلام چقدر ضعیف است، چقدر کمزور است، اسلام نمی‌تونه آواز حق خور ده دنیا برسنه. اور باطل شی پیش ازو هزارها چینل است، حسابی هزارها فیلم جو نه او شرشور خور زیاد نه. لیکن باوجود ازی که جنگ اسلام کد دشمن اسلام نابرابر جنگ است، جنگ 0 و 100 است، باز هم اسلام تو خین پیشروی کرده. این غمی روز را خیر تفصیل شی باز چند شاوات مایه. دیگه توخ کن اسلام د زور حقانیت خو درو دنیا را امرو تسلیم مونه، درو د زور حقانیت خو ثابت مونه بری دنیا که تنها نسخه نجات بشر همی است، تنها نسخه نجات دنیای بشر همی است. مو بسیاری مو د غم آخرت خو نی، صبح شام بیسه کی مایه، مو د غم آخرت خو هیچ نی. مو آخرت مو منی کلکولیشن های مو وجود شی ندره. مو که بری زندگی خو دیدین، هر آدم بری زندگی خو یک پلانینگ مونه که ما د کجا زندگی مونم، بس د اونجی خانه د کجا باشه، حساب کتابای ما، کاروبار ما، اولادای ما چیکار شنه. هر کس د ذهن خو یک خیالات دره، یگو سوچ دره، یگو پلان دره. منی ازو پلانینگای مو هیچ جای شی آخرت وجود شی ندره. منی حساب کتابای خو هر چیز را کاونٹ مونی، موسم را کاونٹ مونی، خرچه را کاونٹ مونی، گاڑی خو را، هر چیز را کاونٹ مونی، آخرت را کاونٹ شی ندره، چون وجود شی ندره. بهرحال دنیا را خو مو نجات شی می‌خواهیم. ایر تمام می‌خواهیم که دنیای ما کم سے کم ما منی دنیا نجات پیدا کنم. منی دنیا ما منی ازی بدبختیا، منی هلاکتا، منی غما ما نابود نشم. ای گپ را ما نموگم، ای گپ را سایکالوجیستای دنیا موگه، ای مشکلاتای که امروز بشر دره، مشکلاتا، ټنشنا، پریشانیا، اینا را نابود مونه. چند سال بعد، چند سال بعد، یگو 20 سال بعد سونامی ډیپریشن منی دنیا مایه. د کدام دنیا مایه؟ د دنیا ملکای پیشرفته مایه. د ملکای غریب خو اینا ملک حساب، مو ملکای مو ره اینا آدم حساب نمونه. زود خو هزارها نفر کشته شونه، یک نیوز نمایه. از اینا یک پنج نفر کشته شونه، تمام دنیا بری ازو عزاداری شروع، چون مو ره اینا آدم حساب. حالا می چند یک دو هفته پیش دیگه منی امزو عروسی که د کابل بود، توخ اجتماعی عروسی بود، توخ ده‌ها داماد و بیری غریبان بود، خوشی خو ره ندیدن، تمام شد، بیریا کشته شد. لیکن د دنیا هیچ کس بری ازونا عزاداری نکرد، چون مو ره آدم حساب. اینا همیشه منی کلکولیشن های صرف ملکای خود شی استه. خو بهرحال بری ملکای خود خو نای چی موگه؟ موگه 20 سال زیاد ټایم هم نمیله. اگر 20 سال شاید انشاءالله اکثریت مو زنده استه، تا منی 20 سال یک سونامی ډیپریشن مایه که خانه بشر را خراب. چرا او سونامی ډیپریشن مایه؟ چون که انسان غم و پریشانی، ټنشنا زیاد. ای بیلډینگا، ای گاڑیا آدم را خانه نمیتنه. آن کم فیسیلیټیټ میتنه آدم را، لیکن آدم را آرامش داده نمیتنه. ای سونامی موشه. دیگه امزو خاطر توخ اسلام که موگی نسخه نجات دنیای بشر استه، که دلیل مو ای گپ که اسلام واقعی امزی خاطر که اسلام درو د دلها راه پیدا مونه. چرا؟ چونکه درو آرامش میده. هر کس که فالوور اسلام استه، گاهی خدا کنه شمو گو نو مسلمان، تازه مسلمان را بینگرنین، اونا را که موگه ریورٹ مسلمز، اونا را بینگرنین اور توخ کن چی رنگ نماز می‌خوانه. ما بعضی از اینا را د امزی ملک دیدم، مالی بسیاری ازی د رابطه هستن. باور کن نمازای ازونا را مینگرم، یقین کن خود ما شرم مخورم، موگم خدای ما د زندگی یک دفعه ما امی رنگ نماز نخواندم. ای رنگ که کد توجه، کد اهتمام و کد آداب شی که ای نماز می‌خوانه. مو دیدیم مو تر باغ موشی، چی وی روی دوری استه، چه نرارم چه دره، اذان هم ندره. بیخی خلاصه سبک استایل مو نماز را می‌خوانیم. نمازای ازینا ره شمو توخ کن، بس مینگریم که واقعی ما امی رنگ نماز مو پیش نخواندم. چرا؟ چون که او مینگرنه او آرامش را که او درو خیال موکد منی بیلډینگ استه، منی خانه استه، منی دولت استه، منی دیگه فیسیلیټی های مادی استه. او خیال بود، آرامش منی ازونا نبود، آرامش منی ازی نظریه حیات استه که اسلام نام داره. یک صلوات بگید. دیگه توخ کن مو که گپ از امام حسین موگی و موگی کار شی ارزش داشت. چرا؟ چون که او اسلام را نجات داد که اسلام نسخه نجات بشر است. ایر مو شاید مان نکنیم، چون مو مسلمان پیدا میشیم، مو اسلام را همیشه ایزینیم. چون پیش از مو د نام اسلام امی آدمایی که نماز نمی‌خوانن، روزه نمی‌گیرن، یا منی دیگه چیزای خو ضعیف هستن، مو اسلام را می‌فهمی این امینا یا. بس امو تا که امینا پیش مو ارزش ندارن، اسلام هم پیش مو ارزش نداره. مو برای اسلام حاضر نی 5 منٹ ټایم خو بدی. مو چطور میتنی بفهمی که امام حسین از خاطر اسلام جان خورده؟ مو میتنی بفهمی؟ مو که بری اسلام 5 منٹ ٹایم خو ره نمیدی. مو که درباره اسلام منه پورا زندگی خو یک کتاب نخواندی. چقدر جای افسوس است که مو اوتر عجب مسلمانایی که در پورا زندگی خو یک کتاب درباره اسلام مو نخواندی. شاید ایتر مجلسا ره گوش کده، لیکن یک سیریس سٹڈی کده به درباره اسلام سیریس. که امی عزاداری مو خو متاسفانه بسیاری جاگا میله یه. ماه محرم که میایه باور کنی دل ما چند لحاظ غریب موشه. یک خو غریب موشه که ماه عزای امام حسین، دل مو غریب موشه که ماه عزای امام 12م مویه که اصل عزادار خو امام 12م مویه که پیش پیراهن خونی امام حسین است. اصل خو عزادار که پیش ازو تمام نشانی های امام حسین موجود است. و ازی لحاظ هم بس دل ما غریب موشه که ای ره مو میله جور کده. ای تحریک بیداری را، ای خون که برای بیداری از مو داده شد، مو را میله جور کده. باز از مو الحمدلله کمیونٹی مو بسیار بهتره. ما اوورآل گپ ره مو، شمو مخاطب منی، منی زیست. اینجی خو الحمدلله کمیونٹیز مو بسیار بهتر است عزاداری شی، لیکن بسیاری جاگای دیگه که ما رفتم، منی سیدنی، منی دیگه قوم ما رفتم، ما نامای شنا ره نمیگم، لیکن باور کن پورا میله جور شد. هیچ منی شی هیچ نام و نشان امام حسین هیچ نیه، منی شی نام و نشان هدف امام حسین هیچ نیه، نام و نشان ازو درد امام حسین هیچ نیه. او ایتر میله جور شده، یک فستیوال جور شده. بوخور، بیدی، چیزا کن، عجب عجب استایلای کالای سیاه، منی ازو تمام فیشنا. هیچ جای شد آدم را معلوم نیه اینا عزادار امی برای اظهار درد است. کالای سیاه برای چیه؟ خو برای ازی که تو درد خو ره ظاهر کنی. هر کسی کالای سیاه مینه، موفامه ای آدم عزادار است، اگو پریشانی مصیبت دیده، اگو عزیز خو ره از دست داده. امی انگریزا هم دیده، اگو عزیزای شی مومره، امینا هم کالای سیاه موشن چند روز. لیکن مو اوتر منی او ره فیشن جور کده که او ازو درد هیچ ظاهر هیچ نموشه، او فیشن است. بعضی خارا که گاهی میسج مونه، موگه بعضی است که بری یک ماه محرم 10 10 قسم کالای سیاه جور کنه، پنج جوڑه کالای سیاه. منی محرم کدام عروسی دیه که پنج جوڑه کالای سیاه که هر کدام شی الگ استایل است؟ ای مسخره کدو یه واقعا. امی خو درد، امی معلوم نیه، امی غم است. منی محرم از مو علاوه چند غما ره، یک غم شی امی که ای رنگم مو امام حسین را موکشی، مو قتل مونی هدف امام حسین، مو میگی عزاداری را اثر شی ختم مونی. ای بدتر از او کار یزید کده. یزید تنست که جسم امام حسین را شهید کنه، لیکن نتنست که هدف امام حسین را شهید کنه، نتنست. امزو خاطر مو موگی یزید ناکام شد. نه، واقعا منی تاریخ بشر امام حسین منطق برد و باخت را چینج کرد. در تاریخ بشر امام حسین لاجیک هار و جیت را چینج کرد. از پیش هر کس که دشمن خو ره موکشت، او فتیاب حساب موشد. وقتی دشمن خو ره موکشت، ختم موکد، موگفتی فاتح، اور دشمن شی چیه؟ شکست خورده. لیکن امام حسین توخ اینی منطق را چینج کرد. امام حسین گفت فاتح او نیه که دشمن خو ره ختم کنه، بکشه. فاتح او که هدف شی زنده بود. هر کس هدف شی مند، او فاتح. امو واقعه را اکثر شمو شنیده باشین که وقتی در بازار شام اگو نفر پیش موشه، از امام سجاد علیه السلام پرسان مونه که ای جنگ شد شمو بردین یا یزید برد؟ و او د دل شی بود که امام را نیش زبان دیه، او ملعون، که امام را باید توخ کن بیعت دین، شمو موگین مو اهل بیت استه، مو چی استه، مو اهل قرآن استه، شمو بیعت دین. د دل شی بود، می‌خواست امام سجاد علیه السلام را نیش زبان بیزنه که گفت شمو بردین یا بیعت دین؟ امام علیه السلام چقدر خوبصورت جواب داد. امام گفت انا یک لحظه بعد که آواز اذان از مناره ازی مسجد بلند شد، باز او ټیم تر معلوم موشه که مو بردی یا مو بیعت دین. چرا؟ هدف را توخ، هدف از کی مند؟ ای منطق را د تاریخ اولنه دفعه کربلا بنیاد شی ریشت که تاریخ برد و باخت چینج شده. تا حالی باز امی آمد منی تاریخ امی اکسپت شد که توخ کن منی جنگای توخ نکن کی نقصان زیاد بال کده، کی زیاد کشته شد، کی زیاد لوٹماری کده. ای ره توخ کن که هدف از کی زنده مند. هر کس هدف شی زنده مند، او کامیاب. خو امام ره هدف شی یزید نتنست نابود کنه، ختم کنه، لیکن مو کدی رنگ عزاداریات فستیوال جور کده، میله جور کده، واقعا امو کار ای درد دره بری ازمو. پس توخین خلاصه گپ ای که کار امام حسین اگر ارزش دره و مو بری ازو قدر خرچ مونی، بی مثال خرچ مونی و هر سال هم زیادتر خرچ مونی، از خاطر ازی که هدف شی قدر بلند بود. هدف امام حسین چی بود؟ هدف امام حسین نجات کل بشر بود. ازو خاطر او شعر که او شاعر گفته، بالکل صحیح شعر گفته نه که انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہماری حسین۔ ای واقعا بالکل یک حقیقت ره منی شعر خو بوده. چرا هر قوم، هر زبان، هر کلچر چرا موگه که حسین از مایه؟ چرا که هر کس می‌خواه نجات پیدا کنه و او وقت دید که نجات فقط منی نظریه حسینی است، او خود به خود ای طرف مایه. هر قوم موگه واقعی. ټایم می‌لگه، صحیح. انشاءالله گفتم شاوای آینده مایه ای جنگ حاضر ره شمو ره موگم که منی دنیا او فکری جنگ که بسیار شدید جنگ امروز که وجود دره. توخین بهرحال منی ازو دشمن موگه آخر شی اسلام هی بردنیه. مو زیاده سے زیاده می‌تنی که جیت اسلام ره کم پوستپون کنی شی، هم کم ذره دیرتر کنی، لیکن بردنی نیست. چرا؟ چون نسخه حیات بری بشر امی است. چون دل مضطرب انسانا ره امی می‌تنه سکون میده، اسلام. که مو از تو امو قدر اسلام دور استه که یک نان مسلم دور استه. مو از اسلام امو قدر ناآشنایی که او ناآشنایی، بلکه مو از او کدم شاید بدتر باشه. چون مو گفتم د نام اسلام امی دوستای خو دیده، بابای خو، ایکگوی خو، امینا ره دیده که خوب فالوورای اسلام نیه. مو خیال اسلام اینمیه. امزو خاطر گفتم نه، مو بری اسلام 5 منٹ قربانی نمیدی که نماز می‌خوانی، یک کتاب نمی‌خوانی. چرا؟ چون مو ای اسلام هیچ ارزش نداره. اگر اسلام ارزش یک کتاب خواندو ره میداشت، مو می‌خواندی. او چیز که بری مو ارزش داره، دین مردم ما می‌دیدم، مثلا موگه بوری فلانی سبر، اونجی بسیار خوب کباب سودا موشه. نیم گھنٹه، 40 منٹ درایو کنه تا که چیز کنه، او د او هوٹل بوره یک کباب بخوره. نیم گھنٹه موگه 40 منٹ درایو شی ارزش داره، چون که ما او کباب بخورم. بری از مو اسلام واقعی امو قس ارزش داشته که مو د حد یک کتاب شی ره استڈی کنیم؟ ای سوال ره تمام مو باید از ضمیر خو پرسان کنیم، چون که مو د حضور امام حسین علیه السلام، مو تمام مو د مجلس عزا د حضور امام حسین علیه السلام استی. بری ازو اسلام که امام حسین وری عظیم امام جان خو ره میده، مو بری ازو او قس ارزش قائل نی که یک کتاب ره بخوانیم. مو چطور می‌خوای مقصد امام حسین ره بفهمیم؟ واقعا توخین عزاداری درد امام ره دوا کدو است. امام خو یک درد داشت که بور شد، بری ازو آرام و آسایش خو ره ایله کد. نه که امام علیه السلام منی مدینه یک کچه سردار هم بوده. غیر از ای که سردار جوانای بهشت بود، غیر از ای که تمام قبول داشت که ای آخری نفر پنجتن پاک استه، آخری نفر اهل بیت استه، او عزت و شان و شوکت معنوی د جای خو، از نظر مالی و دنیاوی امام بسیار کچه سرمایه‌دار بود د مدینه. امام حسین علیه السلام بسیار کلان سرمایه‌دار هم بوده، چون که امو باغای خرما ره که مولای کائنات د 25 سال سکوت خو که آباد کده بود، تمام محصولات شی خو وارث از امام حسین علیه السلام داشته. لیکن توخ امام تمام دنیای خو ره ایله میده، تمام آرام و آسایش، سردار حساب، تمام چیزا ره ایله میده برای اسلام. و مو د حد یک کتاب مو ارزش نداره مو اسلام. مو واقعا باید درد امام ره دوا کنی، واقعا ای درد ره بفهمی. باز او ارزش ره پیدا مونه گریه مو که بری شی احادیث هم. واقعا گریه بی حد ارزش داره و اهمترین آیتم عزاداری گریه است. مو ماتم هم مونی، زنجیر هم می‌زنی، دیگه طریقه عزاداری هم است، لیکن منی تمام از او چیز ره که اماما به ای قدر تاکید کده، ای قدر التجا کده که گویا که ریکویسٹ کده بری از مو، او چیه که یک قطره اشک از چشمای تو جاری شوه. اشک ره اماما انتهایی تاکید کده. دیگه مثلا کالای سیاه مو ایم کالای عزا است، ایم عزاداری. الحمدلله تمام شمو نزدن، تمام. ما او عزادار نمی‌شناسم، اونایی که ما شنار می‌شناسم که او اهل نذر ددو نباشه. تمام نذر، ایم عزاداری. ماتم هم عزاداری. خانه خو پرچم سیاه می‌زنی، ایم عزاداری. خانه خو بیزنی، شمو خو باید زیاد اهتمام کنی و اولادای شمو بفهمن که بابا ای چی را چرا پرچمای سیاه می‌زنی. تو باید او را آشنا کنی، نه که مدیون خون امام حسین استی، تو باید آشنا کنی او را. لیکن منه تمامی از این طریقه عزاداری او چیز که بی انتها تاکید شده و او قدر تاکید شده، گویا که امام پیش مادرو ریکوست مونه، او چیه که اشک عزا داشته باشه. مو همیشه محرم که موشه بالخصوص که واقعا آدم پیش از چیمای خو زاری کنه که همیشه هوا خشک نباشه. کم و زیاد کسی که اهل گریه نیه، او دیگه بیخی نالایقه، بار زی معذرت. چون گریه اگر نمی‌تنه بری عزای حسین، معلوم میشه او درد نداره، چون درد که پیدا شد خود به خود اشک هم جاری میشه. هیچ ممکن نیه که دل آدم واقعا درد داشته باشه، چیمای آدم اشک بر نشه. اشک بر موشه، کم باشه یا زیاد باشه، بر موشه. و امام علیه السلام چی موگه؟ امام هشتم مو که د عزای حسین گریه که ولو چیمای تو نمناک شده، نم پیدا کنه، امو ارزش داره، لیکن چیمای تو خشک نباشه. خدا نخواسته اگر چیما د عزای حسین خشک باشه، ای علامت قساوت قلب است. بس ای نشان میده تو ای قدر خدا نخواسته گناه کردی یا ای قس حرام خورده که دیگر چیمای تو درو ساتھ نمیده کد مقصد حسین، چیمای تو ساتھ نمیده کد درد امام حسین. امزو آدم میشه که من یک کټه دعای شمو میشه که یا امام حسین مره اشک عزا نصیب مو. او ای قدر دردها را ای دوا مونه که پرسان نکنی. بسیاری دوستا که اولنا دفعه د زیارت کربلا موره از مو پرسان، ال منی از مو یک گپ مشهور موگه، آدم که اولنا دفعه د کربلا بوره سه حاجتای شی قبول موشه. ولی امو تر یک گپ، بهرحال تمام حاجتای آدم مان موشه. بهرحال امی د ذهنا منده که سه اولنا حاجت آدم بسیار اهم است. پس بسیاری دوستا جوانا از مو پرسان که مو سه حاجت را مو چیز بخوای که واقعی خواستنی باشه. ما اونا را خو دیگر چیزای، لیکن یک چیز را که باید بخوای او چی؟ اشک عزا است. و خدا او قدر ارزش داره که منی اهمترین حاجتای آدم باید باشه. خدایا مره اشک عزا بدی و فراوان اشک عزا. او تاثیرات را که اهل بیت برای ازی بیان کده، آدم اگر خبر شونه، اهمیت ازی اشک را مفهمه. امزو آدم پیش چیمای خو التجا کنه د ازی شاوا که ما آبروی ما پیش فاطمه زهرا امی اشک است. باقاعده منی حدیث است که بی‌بی اشک عزادارا را جمع‌آوری مونه. چرا ای ارزش داره؟ دیگه وقت شمو نمی‌گیرم، چند جمله مصائب را عرض کنم، چراغا هم خاموش. امام حسین علیه السلام خود شی موگه ما کشته اشک است. یعنی هر واقعه زندگی از ما و هر لمحه تحریک از ما د کربلا اشک را از چیمای زمین و آسمان بر کرد، از اهل زمین و آسمان را چیمای شی را نمناک کرد. منی زیارت عاشورا مو خواندی که بری ازی عزا اهل زمین و آسمان گریه کردن برای عزای امام حسین. و روز امروز روز دوم محرم بود که تاریخ نوشته کده. روز دوم محرم کاروان حسینی در زمین کربلا داخل شد، چون اصل امام حسین طرف کوفه روانه بود. تاریخ امی ره موگه که امام از مکه که حج را ناتمام ایشت، امام طرف کوفه رهی بود، لیکن دم رای شی هور کد لشکر خو آمد و گفت ابن زیاد گفته که تو اجازه نداری د کوفه بری. امام گفت ما واپس هم نمورم. باز اینا طرف بیابانا، امو روٹ را، امو روڈ که بود، او را ایله کدن، طرف بیابان بور شدن. کس خبر نبود که ای قافله کجا موره. هور هم از پس پشت امام حسین در می‌آمد. آلی اسب امام حسین پیش پیش منی بیابان رهی، کس هم خبر نداره که آخری منزل ازی کجا است. امام امی تر رهی. آخر یک جای می‌رسه که اسب امام متوقف موشه، روک موشه. هر کار مونن، ابوالفضل عباس مایه، علی اکبر مایه، هر کار مونه، اسب ره اشاره میده، اسب حرکت نمونه. امام از او اسب تا موشه، دیگه اسب میره، شاید ای منده شده، ای اسب ناجور شده، دیگه اسب ره میره، امام بری ازو سوار موشه، او اسب هم حرکت نمونه. سیم، چهارم، تا هشت، تاریخ موگه هشت دنه اسب عوض مونه امام، لیکن هیچ کدام شی حرکت نمونه. امام علیه السلام موگه نام ازی زمین چیه؟ او بیابان است، کس نیه. لشکر امام حسین است، قافله امام حسین چند نفر موره نزدیکا توخ کنه، یگو آبادی است که از اونا پرسان کنه نام ازی زمین چیه. از توخ امام حسین خبر داره، لیکن میخوایه اهل قافله بفهمه و او مردما ره یک میسج بده. اینا مورن کم د فاصله قبیله بنی اسد بوده، اونا ره میرن. امام از اونا پرسان نام ازی زمین چیه؟ یک از اونا موگه که یابن رسول الله، نام ازی زمین نینوا است. از دیگه شما موگه ای نام، ای زمین یگو دیگه نام هم داره. دیگه شما ای نام ازی زمین غاضریه است. امام موگه نه، یگو نام دیگه هم داره ای زمین. سیمی شی موگه یابن رسول الله، نام ازی زمین شط الفرات هم است. امام موگه نه، یگو نام دیگه هم داشته باشه. از اونی کس خبر نداره. یک پیرمرد پیش موشه، موگه یابن رسول الله، بزرگای از مو ای زمین ره کربلا هم موگفتن. وقتی امام حسین لفظ کربلا ره میشنوه، با آواز بلند یک آه می‌کشه و موگه اللهم اعوذ بک من ارض کرب و بلا. خدایا، از او زمینی که کرب و بلا و مصیبت مو ره گرفتار مونه، از تو پناه می‌خوایم. امام اهل قافله ره موگه دیگه مو عاشقای خدا د منزلگاه خو رسید. عاشقای خدا د منزلگاه که چی، د قتلگاه خو رسید. امی آخری منزل مو، امینجی خیمه های از مو نصب موشه. امام اشاره مونه د ای جای شترای از مو، اسبهای مو بسته موشه و امی جای مو غریبانه و کد درد و کد ظلم و کشته موشه. امام علیه السلام از اسب پیاده موشه. اهل قافله خیمه نصب کدو شروع مونه که آواز میدن یا امام حسین، زینب کبری شمو ره طلب کده. امام حسین طرف محمل زینب موره، زینب کبری پریشان، موگه ای حسین، د کدام زمین مره آوردی؟ امزو وقتی که بری ازی زمین قدم خو ریشتم، گویا که کل غمهای عالم بری دل زینب نازل شده. امام حسین علیه السلام موگه ای زینب کبری، ای امو زمین است که پدر مه امام علی خبر از این مره داده بود، گفته بود که ای حسین، ما د زمین، وقتی د جنگ صفین رهی بودم، د امزی زمین بودی که خواب دیدم که تو منی خون خو غلطان استی. ای زینب، ای امو زمین است. ای زینب، ای امو زمینه که وقتی تو ریزه بودی، یک خواب دیده بودی که منی ازی زمین حسین از تو کشته موشه. زینب کبری ره امام حسین تسلی میده، موگه ای زینب، دیگه برای نجات اسلام و برای نجات بشر غیر از صبر دیگه چاره نداره. امام قبیله بنی اسد ره کوی مونه، موگه می‌خوایم ای زمین ره از پیش شمو بخرم. امام قیمت زمین ره ادا مونه و موگه اینی حصه زمین زیارتگاه از مو جور موشه که عاشقای خدا دفن موشن و باقی مانده زمین ره ما د شمو موبخشم، لیکن کد مه سه دنه وعده کین ای قبیله بنی اسد، وعده کین وقتی که قبرای مو آماده شد، بری قبر از مو شمو زراعت نمونین. ای قبیله بنی اسد، کد مو وعده کین که وقتی مو د عصر عاشورا غریبانه کشته شدی، جسمای بی سر از مو ره غسل داده شمو دفن مونین. و سیمنه وعده ره د باره از مو از تو کد امام حسین گفت ای قبیله بنی اسد، مو لاوارث نیستی، عزادارای از مو د طول تاریخ د عزای از مو د ازی زمین برای زیارت ماین. کد ما وعده کین که عزادارای از مو ره، زائرین از مو ره مهمان نوازی مونین. امروز هم قبیله بنی اسد مهمان نواز زائرین حسین. یا امام حسین، تو د 1400 سال پیش ای عزادارا را یاد کدی و امروز پیر و جوان و زن و مرد از مو د عزای از تو جمع شده و آواز السلام علی الحسین و علی آل ابن الحسین و علی اولاد الحسین و علی اصحاب الحسین. الهی یا حامد بحق محمد، یا عالی بحق علی، یا فاطر بحق فاطمه، یا محسن بحق الحسن، یا قدیم الاحسان بحق الحسین، وبحق تسعة المعصومين من ذرية الحسين. اما یک صدای العالمین بگین، وقت استجابت دعا استه. خدایا، با آمادگی ما در ظهور مولا و آقای ما امام زمان علیه السلام تعجیل بفرما. زبان مبارک آن حضرت را برای ما، برای اولادای ما، برای جوانای ما دعاگو قرار بده. خدایا، اسلام و مسلمین را سربلند بفرما، کفار و مشرکین و منافقین را سرنگون بفرما. کسانی که دین مور خدمت کنن، علما، مجتهدین، مخیرین، اونایی که مال خور د رای عزاداری خرچ کنن، اونایی که منی ازی عزاداریا شرکت کنن، منی ازی عزاداریا خدمت کنن، همه را طول عمر با عزت و صحت و کامیابی عطا بفرما. خدایا، هر کس که خلاف دین و مذهب از مو، خلاف ملک و قوم از مو سازش مونه، همه ازونا را نیست و نابود.